خیبر پختونخوا ءِ گچین کاری ءِ دومی مرحلہ ءَ قانون ءِ ہلاف ورزی کنگ ءِ سرا الیکشن کمیشن ءَ مزن وزیر عمران خان ءَ دگہ نوٹسے داتگ۔ مزن وزیر عمران خان ءَ نوٹس ڈی ایم او مانسہرہ ءَ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی کنگ ءِ سرا داتگ۔ الیکشن کمیشن ءَ کڈنی داتگ کہ عمران خان 28 مارچ ءَ سہب ءِ ساعت 11 ءَ وت یا وتی وکیل ءِ وسیلہ ءَ الیکشن کمیشن ءَ پیش بہ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ فارن فنڈنگ کیس ءَ 7 سال ءِ حساب لوٹگ بوگ ءَ اِنت۔ دری ملک ءَ جہمنندیں مردماں زر ورگ بوتگ اَنت ءُ اے فراڈ ءِ حساب ءَ جواب دئیگ نہ اِنت کہ عمران نیازی الیکشن کمیشن ءِ کوڈ آف کنڈکٹ ءِ یکشل ءَ ہلاف ورزی ءَ کنگ ءَ اِنت۔ اے پاکستان ءِ ہما مزن وزیری کہ دگرا قانون ءِ درس ءَ داں بلے وت قانون ءَ پروشیت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ 27 مارچ ءِ جلسہ ءَ بہر زورگ ءِ واستہ چہ یورپ ءُ امریکہ ءَ ہم مردم پیداک اَنت۔ جلسہ ءِ واستہ پریڈ گراؤنڈ مئے حوالہ کنگ بوتگ۔ اے یک تاریخی جلسہ ئے، عمران خان مسلمانانی واستہ جنگ کنگ ءَ اِنت۔ پاکستان ءِ مہلوک ءَ نوں فیصلہ کتگ کہ آہاں چون پاکستان لوٹیت۔ ایم کیو ایم پاکستان ءِ سروک خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ ایم کیو ایم گوں صبر ءُ اوپار ءَ سرکار رکینگ ءِ جاہ ءَ جمہوریت ءَ رکینگ لوٹیت، ملک ءَ انچیں سیاسی ءُ معاشی جاورانی دیمپان اِنت، چریشی ءِ سبب ءَ جمہوریت ہترہ ءِ تہا اِنت۔ اگاں سرکار مئے گپ ءَ گوش داریت ءُ لوٹاں مئے ایر کاں، گڑا ما گوں سندھ سرکار ءَ نہ کولبند بوتگ نہ کہ اتحاد بوتگ۔ ما لوٹیں کہ سندھ سرکار مئے لوٹ ءَ بہ منی ءُ ایشی ءِ سرا عمل بہ کن۔ دری کارانی کارگس ءَ گوشتگ کہ او آئی سی ءِ دیوان ءِ بابت ءَ ہندوستان ءِ دری کارانی وزارت ءِ بیان غیر ذمہ داریں بیانے۔ او آئی سی ءِ مسلمانانی ہواریں توارے، او آئی سی اقوام متحدہ ءَ پد دومی مزنیں میان استمانی گلے، ایشی ءِ باسک ملک 57 اَنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ جرمانے ءَ پد مزن وزیر عمران خان ءُ خیبر پختونخوا ءِ سروزیر محمود خان مجرم اَنت۔ یک مجرمے ملک ءِ مزن وزیر جوڑ بوت نہ کنت۔ مزن وزیر ءَ چار رند ءَ الیکشن ءِ قانون ءِ ہلاف ورزی کتگ۔ مانسہرہ ءَ تر ءُ تاب کنگ ءَ اِنت ءُ یکشل ءَ قانون ءِ ہلاف ورزی کنگ ءَ اِنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ بنجاہی وزیر شبلی فراز ءَ گوشتگ کہ مروچی ہم عمران خان ءَ ملک ءِ نامداریں سروکے، عمران خان ہچ بر ءَ نہ تچگ ءَ اِنت ءُ دگراں تاچینی۔ اپوزیشن عمران خان ءَ گندگ نہ لوٹیت، عمران خان یک سروکے ءُ آئی ءَ ملک ءَ دیمروئی داتگ۔ اے ہفتگ ءَ ملک ءَ گران بھائی ءِ شرح 1.10 درسد ءَ گیشی بوتگ، چریشی ءَ پد گران بھائی ءِ شرح 15.67 درسد ءَ سر بوتگ۔ اے ہفتگ ءَ ککڑ ءِ گوشت ءِ نیاد 23 کلدار 59 پیسہ ءُ روگن ءِ نیاد 5 کلدار 15 پیسہ ءَ گیشی بوتگ۔ ایشی ءَ ابید آرٹ، تیل، پس ءِ گوشت، گوک ءِ گوشت ءَ ہوار 25 وردنی چیزانی نیاد ءَ گیشی بوتگ۔